بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىدىن سۇيۇتىنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىمىزدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا بۈگۈن ئەبۇ بەكرى سىددىقنىڭكى بىر قىسىم ئۆزىنىڭكى سۆزلىرى ياكى ھۆكۈملىرى ۋە ياكى خۇتبە ياكى دۇئالىرى ئۆزىنىڭكى خاس، مۇشۇلارنى توختىلىپ ئۆتىمىز. لالكائى دېگەن ئالىمنىڭ سۈننەت ناملىق كىتابىدا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ دېيىشىچە، بىر ئادەم ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قېشىغا كېلىپ دەپتۇكى، مۇشۇ زىنا قىلىش مەسىلىسى تەقدىر بىلەن ئالاقىدارمۇ؟ يەنى تەقدىردە بېكىتىلگەن بولامدۇ؟ دېگەن ۋاقتىدا، ھەئە دەپتۇ-دە. دېگەندىكىن ئۇ ئادەم ئۇنىڭغا جاۋابەن، ئاللا ئۇنى ماڭا بىر تەقدىر قىلىپ يەنە ئازابلامدۇ، ئازابلامدۇ؟ يەنى بۇ مەجبۇرىيلىق، يەنى ئاللانىڭكى مۇشۇ تەقدىردە بېكىتىۋەتكەن ئىشى بولسا، يەنە مېنى ئاللا جازالامدۇ دېگەن ۋاقتىدا، شۇ ۋاقىتتا ئەبۇ بەكرى سىددىق مۇنداق دېگەن: ئەي تېگى پەسنىڭ بالىسى، لەخنا دېگەن. ياكى بولمىسا، ئوي خەتنىسىنى قىلمىغاننىڭ بالىسى دېگەن ئىككى خىل مەنىدە ئىپادىلەنگەن. ئاللانىڭ نامى بىلەن قەسەمكى، قېشىمدا باشقا ئادەم بولغان بولسا، سېنىڭ بۇرنۇڭنى كېسىپ ئەكەل دەيتتىم دەپ، ناھايىتى بەك ئاچچىقلاپ كەتكەن دەيدۇ. ئىبنى ئەبى شەيبە ئۆزىنىڭ مۇسەننەپ ناملىق كىتابىدا، بۇ ھەدىس كىتاب، زۇبەيردىن رىۋايەت قىلىپ، ئەبۇ بەكرى سىددىق كىشىلەرگە خۇتبە ئوقۇۋاتقان، بەلكىم جۈمە خۇتبىلىرى بولسا كېرەك. ئەي خالايىق، ئاللاھتىن ھايا قىلىڭلار. ئاللاھنىڭ نامى بىلەن قەسەمكى، مەن چوڭ تەرەتكە ماڭغان، بارغان ۋاقتىمدا بوشلۇقتا، مۇنداق دالىلدا چوڭ تەرەت قىلماقچى بولسام، بېشىمنى يۆگىۋالىمەن، پەرۋەردىگارىمدىن، ئاللاھتىن ھايا قىلىپ دەپ مۇشۇنداق دېگەن. ئۆزىنىڭكى ھۆرمىتىنى، ئەمدى بۇ سۈننەتتە پەيغەمبىرىمىز ئۇنداق قىلىشقا بۇيرۇمىغان بولسىمۇ، ھۆرمەتنىڭكى قىلىپ بولمايدۇ بۇ يەردە. دېمەك، شۇ ھايا قىلىپ، ئەمدى ئۆزىنىڭكى ئاللاھتىن بولغان، ئاللاھ بىلەن بولغان ئۆزىنىڭ قەلبى ئارىسىدىكى ھايالىق ئىپادىسىنى مۇشۇ شەكىلدە ئىپادىلىگەن بۇ ئادەم ئەمدى. ئۇنىڭدىن باشقا ئابدۇرزاق، بۇ ئادەممۇ ئەمدى چوڭ ھەدىس ئالىملىرىنىڭكى بىرى. شۇ ئۆزىنىڭكى مۇسەننەپ ناملىق كىتابىدا ئۆمەر ئىبنى دىناردىن رىۋايەت قىلىپ، ئەبۇ بەكرى سىددىق، ئاللاھتىن ھايا قىلىڭلار، ئەزبىرايى خۇدا، مەن ئوبۇرنىغا كىرىپ، مۇشۇ دۈمبەمنى تامغا شۇنداق يۆلەپ ئولتۇرىمەن، ئاللاھتىن ھايا قىلىپ. يەنى بىر خىل ناھايىتى كەمتەرلىك ھالەتتە ئولتۇرىمەن دەپ ئۆزى مۇشۇنداقمۇ دېگەن دەيدۇ. ئەبۇ داۋۇد ئۆزىنىڭ سۈنەن ناملىق كىتابىدا ئەبى ئابدۇللاھى سۇنابھى دېگەن كىشىدىن رىۋايەت قىلىپ، ئۇ ئادەم ھەقىقەتەن ئەبۇ بەكرى سىددىقنىڭكى ئارقىسىدا شام نامىزىنى ئوقۇغانىكەن. ئەۋۋەلقى ئىككى رەكەتتە سۈرە پاتىھەنى ۋە ئەمدى شۇ يەنە قىسقىراق بىر سۈرىلەرنى ئوقۇغانىكەن-دە. ئۈچىنچى رەكەتتە بولسا، رەببەنا لا تۇزىغ قۇلۇبەنا بەئدە ئىز ھەدەيتەنانى ئوقۇغان دەيدۇ. ئىبنى ئەبى خەيسەمە، ئىبنى ئەساكىر، ئىبنى ئۇيەينەدىن رىۋايەت قىلىپ، بۇلارنىڭ ھەممىسى مۇشۇ تارىخچى، ھەدىس ئالىملىرى ئەينى ۋاقىتتىكى. ئەبۇ بەكرى سىددىق ئەمدى بىر ئادەمگە تەزىيە بىلدۈرسە، مەسىلەن، مۇسىبەت كەپ قالغان ئادەملەرگە مۇنداق دەيدىكەنتۇق. ئەمدى تەزىيە بىلەن مۇسىبەت بولمايدۇ. تەزىيە ئارقىلىق مۇسىبەت ئازراق يەڭگىللەيدۇ-دە. ئەمدى ۋاي قانداق قىلارمەن دەپ ئاھ-زار قىلىپ كېتىشنىڭ ھېچقانداق پايدىسى يوق. ئۆلۈم ئەمدى بۇرۇنقى قارىغان ۋاقتىدا دەرد تارتقاندىن ئەمدى ياخشىراق. ئەمما كېيىنكى نەرسىگە قارىغان ۋاقتىدا ئۇ ناھايىتى قاتتىقراق. ئەمدى ئۇ ئاقىۋىتىمىز قانداق بولىدۇ، بىزگە ئېنىق ئەمەس ئەمدى. ئۇنىڭغا نىسبەتەن ئۆلۈم بىزنىڭكى يولىمىزنى ئۈزگەن بولدى، ئەمدى خۇدا بىلەن بولغان مۇناسىۋىتىمىز ئۈزۈلگەن بولدى بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىزنىڭ قانداق يوقىتىپ قويغانلىقىمىزنى ئەسلەڭلار. مۇسىبىتىڭلار بۇ يەردە تېخىمۇ كىچىكلەيدۇ. ئاللا ئەجرىڭلارنى كاتتا قىلسۇن، بۈيۈك قىلسۇن دەپ، مۇشتاق ئۇرۇق-تۇغقانلىرى ياكى ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن كىشىلەرگە مۇشۇ تەرىقىدە تەزىيە بىلدۈرەتتى. ئىبن ئەبى شەيبە، دارىقۇتنى سالىم ئىبن ئۇبەي دېگەن ساھابىدىن رىۋايەت قىلىپ، بۇ كىشى دەيدۇ، ئەبۇ بەكرى سىددىق ماڭا مۇنداق دېگەن دەيدۇ. ما تاڭ بىلەن مېنىڭ ئارامنىڭ ئارىلىقىدا تۇتۇپ سورىلىق قىلىۋالاي. يەنى تاڭ ئېتىپ كەتمىسۇن ياكى كۆزەتچىلىك قىلغىن دېگەندەك مەزمۇندىكى گەپ بولسا كېرەك. ئەبى قۇلابە، ئەبى سەفەر دېگەن بۇ ئىككى ئالىمدىن رىۋايەت قىلىپ، يەنە ئەبۇ بەكرى سىددىق مۇنداق دەيدىغان ئىدى. ئىشىكنى تاقىۋېتىڭلار، بىز سورىلىق قىلىۋالايلى. يەنى بەك جىددىيلىشىپ كەتمەيلى دېسە كېرەك ئەمدى. ئىمام بەيھەقى ئەبۇ بەكرى ئىبن زىياد نىسابۇرىدىن زىيادەت ناملىق كىتابىدا ھۇزەيپەت ئىبن ئەسىدتىن رىۋايەت قىلىپ، ئەبۇ بەكرى ۋە ئۆمەرلەرنىڭ قۇربانلىق قىلمايدىغانلىقىنى مەن ھېس قىلغانتىم. يەنى بۇلار بۇ ئىككىيلەنگە ئەگىشىپ، بۇنى زادى مۇقىم سۈننەت دەپ بېكىتىلىپ كەتمىسۇن دەپ ئويلىسا كېرەك، دەپ مۇنداق چۈشەنچىنى بەرگەن. ئەبۇ داۋۇد ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، ئەبۇ بەكرى سىددىقنىڭكى ھۇزۇرىغا كەلگەنتىم، ئۇ مۇنداق دېگەن ئىدى، دەيدۇ. بېلىقنىڭكى سۇدا لەيلەپ ئۆلۈپ قالغىنىنى يەڭلار، دەپ شۇنداق دېگەن، دەيدۇ. ۋاللاھۇ ئەئلەم مەقسىتىنى. ئىمام شاپىئى ئۆزىنىڭ ئۇم ناملىق كىتابىدا، ئۇم دېگەن مۇشۇ شاپىئى مەزھەپتىكى ئەڭ مەشھۇر فىقھىي كىتابى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ مۇنداق دېگەن ئىكەن. يەنى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ گۆشنى ھايۋان بىلەن سېتىشتىن ياقتۇرمىغان دەيدۇ. مەسىلەن، ھايۋانغا گۆش تېگىشىدىغان ئىشنى تازا ياقتۇرمىغان دەيدۇ. بىزنىڭ ۋەتەنلەردە بۇرۇن، مەسىلەن، ئاشلىقلارغا، ھېلىقى كالا يا قويلارغا مۇنداق گۆش تېگىشىدىغان، مەسىلەن، 100 كىلو گۆشكە يا بىر توپاق ياكى بىر قوي يا 50 كىلو گۆش بېرىمەن يا پالان قوينى بېرەمسەن دېگەندەك بىر تېگىشمە، يەنى بىر پۇل قىممەت ئورنىدا ئىشلىتىدىغاندا، مۇشۇنىڭنى تازا ياخشى تۇرمىغان، ياقتۇرمىغان دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭ رىۋايەت قىلىشىچە، ئەبۇ بەكرى سىددىق چوڭ دادىنى دادىنىڭ ئورنىدا قىلغان مىراس مەسىلىسىدە. دادا بولمىغان ۋاقتىدا، ئاي، دادا قانچىنى ئالسا، چوڭ دادا شۇنچىنى ئالىدۇ دەپ شۇ يەكۈننى بەرگەن. ئىبن ئەبى شەيبە ئۆزىنىڭ مۇسەننەپ ناملىق كىتابىدا ئەتادىن ئەبۇ بەكرى سىددىقتىن رىۋايەت قىلىپ، چوڭ دادا دادىنىڭ ئورنىدا بولىدۇ دەيدۇ. ھەمدە ئۇ دادا بولمىغان ئەھۋال ئاستىدا. ئەمدى ئوغۇلنىڭ ئوغلى، نەۋرە، نەۋرە ئوغۇل، ئوغۇلنىڭ ئورنىدا بولىدۇ، ئوغۇل بولمىغان ئەھۋال ئاستىدا دېگەن. مانا بۇ مىراس مەسىلىسىدىكى ئەبۇ بەكرى سىددىقنىڭكى فىقھىي كۆز قارىشى. قاسىمدىن رىۋايەت قىلىنىشىچە، ئەبۇ بەكرى سىددىقنىڭ قېشىغا بىر ئادەم كەلتۈرۈلۈپتۇ. ئۇ ئادەم دادىسىدىن ۋاز كەچكەن ئادەمكەن. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى سىددىق، بېشىغا ئۇرۇڭلار، بۇ شەيتان دېگەن باشتا بولىدۇ، بۇنىڭ سەل كاللىسىنىڭ شەيتان ئازدۇرۇپتۇ دەپ، شۇنداق يەكۈننى بەرگەن دەيدۇ. ئەبى مالىك يەنە بۇ ئەدەپلەش يولى بىلەن ئەمدى دادىنىڭ ھۆرمىتىنى، قىممىتىنى ئاشۇرماقچى بولاۋاتىدۇ. ئەبى مالىكتىن رىۋايەت قىلىپ، ئەبۇ بەكرى سىددىق مېيىت نامىزى ئوقۇسا، مېيىتقا مۇنداق دەيتتى: اللهم عبدك أسلمه الأهل والمال والعشيرة والذنب عظيم وأنت غفور رحيم. دۇئا قىلاتتىكەندە، ناھايىتى كاتتا دۇئا. ئۆگىنىۋالايلى، قېرىنداشلار. ئەي ئاللا، بۇ بەندەڭنى پۈتۈن مۇشۇ ئائىلە تاۋابىئاتى، مال-دۇنياسى، نوپۇزى، بۇنىڭ جەمەتى ساڭا تاپشۇردى بۇنى. گۇناھى ناھايىتى ئېغىر بەندەڭنىڭ. سەن ئەڭ مەغپىرەت قىلغۇچى، رەھىم قىلغۇچى زات، دەپ مۇشۇنداق دۇئا قىلاتتى دەيدۇ. نەقەدەر گۈزەل دۇئا. سەئىد ئىبن مەنسۇر ئۆزىنىڭ سۇنەن ناملىق كىتابىدا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئاسىم ئىبن ئۆمەر ئىبن خەتتابنى ئۇممۇ ئاسىمغا بۇرۇپ بەرگەن. بەلكىم مانا شۇ ئاجراشقان بولسا كېرەك، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ ئايالى بىلەن. يەنى ئوغلىنى ئانىسىغا بۇرۇپ بەرگەنكەن. ۋە مۇنداق دېگەن: ئۇ ئانىنىڭ پۇرىقى، ئۇ ئانىنىڭ مۇلايىم، ئوماق قىلىقلىرى، ئۇ ئانىدىكى مىجەز خۇيلار سەندىن ئۇ بالىغا ناھايىتى ياخشى، دەپ شۇنداق دېگەن. ئەمدى ئانىنىڭكى مېھىر-مۇھەببەت ناھايىتى يۇقىرى بولغاچقا، بالىغا بېرىلىدىغان ھۇزۇر دادىغا قارىغان ۋاقتىدا بەكرەك ئانىدىن ئېلىنغاچقا، مۇشۇ ھۆكۈمنى بەرگەن بولسا كېرەك. ئىمام بەيھەقى رەھمەتۇللا ئەلەيھ قەيس ئىبن ئەبى ھازىمدىن رىۋايەت قىلىپ، بىر ئادەم ئەبۇ بەكرى سىددىقنىڭكى ھۇزۇرىغا كېلىپ مۇنداق دەپتۇ: مېنىڭ دادام مېنىڭ مۇشۇ مېلىمنىڭ ھەممىسىنى ئېلىۋالماقچى بولاۋاتىدۇ. بۇنى بىراقلا مانا شۇ بېسىپ ئېلىۋالماقچى ھەممىنى، دەپ شۇنداق دېگەندىكەن، دادىسىغا دەپتۇكى، ساڭا ئۇ بالاڭنىڭ مېلىدىن ساڭا يەتكۈدەكنى ئالساڭ بولىدۇ، ئۆزۈڭنىڭ چىقىم سەرپىياتىڭغا لايىقنى ئالساڭ بولىدۇ، دەپ. دېگەندىكەن، ئۇ ئادەم، ئەي ئاللانىڭ، رەسۇلۇللانىڭ خەلىپىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەن ۋە مېلىڭ داداڭ ئۈچۈن دېمىگەنمۇ ھەدىستە، دەپتۇ. ئۇ ئادەم ھەدىسنى بىلىدىغان ئادەمكەن-دە ئۇ. دېگەندىكەن، ئەبۇ بەكرى سىددىق جاۋاب بېرىپ مۇنداق دەپتۇ: ئۇنداق دېگىنى رەسۇلۇللانىڭ، يەنى داداڭنىڭ ئاشۇ چىقىمىغا لايىق نەرسە سېنىڭ مېلىڭدىن داداڭنىڭ دېگەن گەپ، ئۇ ھەممىسى دېگەن گەپ ئەمەس، دەپ ھەدىسنى مۇنداق ھېلىقى، مۇنداق مەپھۇملۇق، ناھايىتى چۈشىنىشلىك ھالەتتە مۇنداق چۈشەندۈرۈپ ئۆتكەن. ئەمدى دادىسى، نى ئاتا-ئانىلار بار، مەسىلەن، بالىغا زۇلۇم قىلىدىغان، سېنىڭ تاپقىنىڭ مېنىڭ دەپ ھەممىنى ئېلىۋالىدىغان. بۇنىڭغا قارىتا بۇ بىر گۈزەل بىر چۈشەنچە بولدى. ئىمام ئەھمەد ئۆمەر ئىبن شۇئەيبتىن دادىسىدىن، دادىسى دادىسىدىن، يەنى ئۆمەر ئىبن شۇئەيب چوڭ دادىسىدىن رىۋايەت قىلىپ، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇلار ھۆر ئادەملەرنى قۇل بىلەن ئۆلتۈرمەيتتى دەيدۇ. مەسىلەن، بىر ھۆر ئادەم بىر قۇلنى ئۆلتۈرۈپ قويغان بولسا، شۇ قۇلنىڭ بەدىلىگە ھۆر ئادەمنى ئۆلتۈرمەيتتى. مۇشۇنداق ھۆكۈم قىلمايتتى دەيدۇ. يەنى بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئىبنى ئەبى مۇلەيكىدىن، بۇ كىشى چوڭ دادىسىدىن رىۋايەت قىلىپ، بىر ئادەم بىر ئادەمنىڭكى قولىنى چىشلەپ، چىشلىۋالغان ئادەمنىڭكى ئۇدۇل چىشى چىقىپتۇ ئەمدى. چىقىپ كەتكەندىن كېيىن ئەبۇ بەكرى سىددىق بۇ ئادەمنىڭكى چىشىم چىقىپ كەتتى، مەن پالانى چىشلەپتىم، چىشىم چىقىپ كەتتى، بۇنىڭ تۆلەم بەرسىڭ دەپ بارغان ۋاقتىدا، بۇ تۆلەمنى بىكار قىلىۋاتقان. سەن ئۆزۈڭ يەنە چىشلەپ، ئۆزۈڭنىڭ چىشىنى ئۆزۈڭ چىشلەپ چۈشۈرۈۋېتىپ، يەنە بۇنىڭدىن پۇل ئالامسەن يا تۈك ئالامسەن دەپ، بۇنى بىكار قىلىۋەتكەن دەيدۇ. ئىبنى ئەبى شەيبە، بەيھەقى ئىكرىمە دېگەن كىشىدىن رىۋايەت قىلىپ، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ قۇلاققا 15 تۈگە ھۆكۈم قىلغان. مەسىلەن، بىر ئادەم بىر ئادەمنىڭ قۇلىقىنى چىشلەپ ئۈزۈۋەتكەن بولسا، قارشى تەرەپ بۇنىڭغا 15 تۈگە بېرىدۇ، دىيەت سۈپىتىدە. دېگەن، بۇ قۇلاقنىڭ ئەيىبىنى ئۇزۇنراق چېچى بولسا چېچى، ئاندىن سەللە يۆگىگەن بولسا سەللىلا يېپىپ كېتىدۇ، دەپ مۇنداقمۇ قىستۇرۇپ قويغان ئىدى، دەيدۇ. ئەمدى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى 10 دانە بىر ۋەسىيىتى باركەن. بۇنى ئوقۇپ ئۆتەيلۇق، ناھايىتى ئاز. ئىمام بەيھەقى ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەر ئەبى ئىمران ئەل جەۋنى دېگەن ئالىمدىن رىۋايەت قىلىنىشىچە، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ شامغا ئەسكەر ئەۋەتىپتۇ. بۇ ئەسكەرلەرنىڭ باش قوماندانى يەزىد ئىبنى ئەبى سۇپيان ئىكەن. بۇ مۇئاۋىيەنىڭ ئاكىسى، ھە، بۇ. ۋە ئەبۇ بەكرى سىددىق مۇنداق دەپتۇ: مەن ساڭا 10 ئىشنى ۋەسىيەت قىلىپ تەۋسىيە قىلماقچىمەن. ئايال كىشىنى ئۆلتۈرمەڭلار ئۇرۇشتا، كىچىك بالىنى ئۆلتۈرمەڭلار، قېرىپ قالغان ئادەمنى ئۆلتۈرمەڭلار، مېۋىلىك دەرەخنى كەسمەڭلار، ناھايىتى ئاۋات يۇرتنى خاراب قىلماڭلار، قويلارنى ئۆلتۈرۈپ بوغۇزلىۋەتمەڭلار ياكى تۆگىلەرنى بوغۇزلىماڭلار دېدى. پەقەت بىھۇدە يېيىش ئۈچۈن بولسا مەيلى، ھېلىقى نورمال ھالەتتە. ھەسەل ھەرىلىرىنى كۆيدۈرۈپ ياكى ئۇلارنى ئورنىدىن ياكى ئۇۋىسىدىن قوزغىۋەتمەڭلار. خائىن، خىيانەتچى، يالغانچى بولمىغىن، قورقۇنچاق بولمىغىن، دەپ ئەبۇ سۇپيانغا، نېمە، ئەبۇ سۇپياننىڭ ئوغلىغا مۇشۇ نەسىھەتنى قىلغان. ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد، نەسەئىي، ئەبى بەرزەتىل ئەسلەمى دېگەن ساھابىدىن رىۋايەت قىلىنىشىچە، ئەبۇ بەكرى سىددىق بىر ئادەمدىن غەزەپلىنىپ، ئاچچىقى كېلىپ بىر ئادەمگە قارىتا ناھايىتى قاتتىق ئاچچىقلاپ كەتتى-دە، دېدىم مەن، ئى رەسۇلۇللانىڭ خەلىپىسى، ئۇنىڭ بوينىنى چاپ بىلەن بىر كېسەيما؟ دېسەم، ۋاي ئىسىت! رەسۇلۇللادىن كېيىن ئۇ خىسلەت، ئۇ ھوقۇق بىر ئادەمنىڭ، ئۇنداق ھوقۇقى يوق بىر ئادەمنى ۋاسىتىدىلا ئاچچىقى كەلگەندە كېسىپلا بوينىنى ئېلىۋېتىدىغان ئۇ خىسلەت، سۈپەت رەسۇلۇللادىن كېيىن بىر ئادەمنىڭ ھوقۇقى ئەمەس ئۇ، دەپ ئۆزىنىڭ ئاچچىقىنى شۇنداق بىر بېسىپ، شۇنداق بىر چوڭ، بىر مۇتلەق نۇرغۇن پادىشاھلارنىڭ خەلىپىسى بولسىمۇ، ئەينى دەۋردىكى ئۆزىنىڭ غەزىپىنى بېسىپ، بۇ كىشىنى يەنە ئەپۇ قىلىۋەتكەن دەيدۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله.